دیخ بر پا دنگ و غرونو کس مریو سیگی دل تا ده سر نچیوی تیر آغازل میو سیگی Прыгай, да, яр, прыгай, да! Прыгай, да! Эй, ледова! Ха!
یار دا راته وای شیر بادشاہ چې دا چته د شاهد خان د فلم شوټینګ او کدا صحیح سات اوس خو تاسو د یو بل مشاهده وراله ولی یا لکبال کیا دا سما یار شیر عالم ده پرې د چته د کری دي خلکو ته پاته ولا کی مړه پوشم پوشم لکه دا دوکا وا دوکا نه دا خپل بدماشي د دې کری خلکو ته خو در پکار دي دا خبر دی صحیح ده چار چا تخپل بدماشین خو گوری جا ما تے والے خیلی دیر کمزور ہے شیر باچا شیر عالم آیا دا چیزو دریتا جشن پروگرام ہوکو آئی در آزائی رادا رادا رادا
بچے جانما دا بچے ما ډېر خپل وخت تیر کړو چې په داسې قدم بچت نکی چې زمونږ د خاندان نوم کته شي او د پولیس د افسرانو سرونه کته نه کیږي. بابا ته هیڅ فکر نه کوي، زه د ستا زوی یم، ستا په نقشې قدم چلیږم. بابا پاتې د پولیس د نوکرۍ خبره شوه، ما هغې ورځې نه قسم خوړلې ده چې زه به نه رشوت والم او نه به ظالمان معاف کوم. شاباس بچه شاباس، ما ته ستا غوندې ایماندار زوی پکار دی، ته اوس تلی شې زویا. زما د کلنګ ورکولو نه انکار کړی دی، تا ته جوړ پته نشته. چې کله ماشوم جاړي که نه، نو مور ورته وایي چې اودشه اودشه، ګنې ګجر به راشي او ګجر به دې سپلی کې او ځان لبر نه د خپلو خپو سپلی جوړې کی. ما دې ورېدو که نه، ګجر یې مه ګجر او کوې که نه، نو تا به م سپلی کم. پام کوه ګجره، د خدای د رسول خاطر وکړه، دې مهنګۍ ته وګوره او دې تبدیلۍ ته وګوره. ماشومان بچې مې دي، زه تا له د کمې ټیکس راوړم، د کمې کلنګ راوړم. سره ته گجر وای هغه به ته منې کنه کوپړی دی لاړه. گجر گجر مدې کې پورا دیش نه کړو پی دی، او سیر داود دا نیالی کری دی، دا دی خوار پڑک نسا گواڑی نوری بکڑی ری گواڑی زیلی. زماسترا دنده دی خده ولی چی مون تا غط شوڑا ملاش کنی دا گجر پا قانون کے معافی نشتا. سکا چی توپک زما قانون دے او گجر میں اصل نم دے. خان صاحب، بات یہ ہے کہ میں نے ایک مشہور بڑا ہی خوبصورت میں ذرا اوور ایج آدمی ہوں، میں چاہتا ہوں کہ آپ کے مشورے کے بعد میرا عزت ہی بچ جائے اور اس کو بھی ٹھنڈ پڑے. بیا ٹھیک تھا علاج میں مجھے خو پیو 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 آواز آ رہا. بات یہ ہے کہ میرے پاس پیسہ پوسا کوئی نہیں، ٹھیک تھا. اللہ آپ کو حوالدار سے ڈی ایس پی بنائے، آئی جی بنائے،
आज ही के बाद आपको अल्लाह ऊपर ले जाए, ऊपर के बाद आपको कब्रिस्तान ले जाए। अब मैं मेरा मतलब है आपको अल्लाह तरक्की दे, मैं मेरी बात का बुरा नहीं मनाना, अल्लाह आपको तरक्की दे, ये मुझे मशवरा दे दो। मशवरा ठीक था, जरूरत का दस गए तो मौसम चलता ता दस में इलाज की किस्ता किस्ता हर समा इसी तरह इंस्पेक्टर साहब, माँ हिस ने दिखड़ी तो हर वक्त माँ बांधे शक के मार सपल उस तरगोली दू और मुजरिमान कानून को पंजा की गेर सी अगर मरद को शान टुकू ना हो वाले सी वो जान नशी खिलास हो वाले गलम चर तवेली दी चिमाग ला कड़े दा खबरदार कखपल चेना खजे दे जबरदस्त कर दियो को गरीब सड़ी पैसे काका जी। अब बदमाशा उधर नीचे पैसे अगस्ते भी आगा पैसे वाला और लाड़ शाह पल को ड्यूटी लगी दिली जमूंगा फर्ज दे ये असला तुम किधर से लाती है दादा? स्वार्थ मसला था वो अंग्रेजी मसला था शेर बादशाह वो स्वाति में जो रहता है वो होता ही शेर है, तुम तो वैसे ही शेर दिल है। जिस तरह मैं शेर दिल हूँ ना तुम डबल शेर दिल है। सलाती जजादा सलाम अलैकुम। वालेकुम अस्सलाम। दादा माँ दोस्त उस्मान दे और दादी के लिए मास्टर दे वहाँ गुजर ना रे गुजर आगते पसोर बने कलंग वाड़ी कलंग शेरबाचा مستانه بغادره مخکم ډیره تصوری زه یو غریب انسان یم په سکول کې ما شومان ته سبق خوړم نه مې چا سره دښمنی و نه مې چا سره بدی و خو هغه ګجر او داغه کسان ما تنگی مانه ټیکس واری او دا راته وایا چې زه یو غریب انسان یم اخر داغه ته ټیکس تکمه ورکم شیر باچا دی بالکل ټیک و لړما गुजर नुम करना कसम पख दे कुरान और रुपये
بزور اوے سری سر کی کر دے گا سری ودی چتا دا شیر بچا سواتیا نہ دا سری سر کی کرتا شیر بچا ٹھیک خبر ہے اوکڑا اس مشن میں ہم بھی تمہارے ساتھ گجر شو راکھا گو سر مرا بل پو پن کس لمبے دست
करके दे जासूस तैयारे दी राजा केना केना अलग का संगे शेरालमा तना मनम यार मनम ताजी कवा नाश्ता रवड़ा दखल ले करालमा दखल ले रालमा पहन से संगे अलग का बाल किया है तैयार ते खड़े अलग का शेर ऊपर ना उड़ा शब्द ना था शेर आलमा वाकई दे यार यारानु यार है वो गोरा का नजमारिया सुमर खयारान है दा बगैर तो यो बलना दी रूटे नौकरी रूटे रोटी जुदा नुम रखी क्या राशद आलू फिर वैसा हाँ ये रहा था लेकर आलम ने का खबर हो गया छे फ़ोन तैयार है ना माये रेवड़ में आओ दर को खबर हो रहा है छे बता क्या फार्ट है लेकिन हाँ छे बता देने किया पास हाँ रुस्तो आओ रुस्ते में उसको बड़ा आराम से आओ शाबाश डेरा इधर उस पर डेरा पर सजान मरो माँ शेर बच्चा राजा था सर डेरा जरूर खबर है कोई कि
یو سړی سره ملا ولدل دي او تما سر ضروری میٹنگ دی صحیح شو کنه یار څنګه ستا خو غیر رضا तुम मेरा लाज करने के लिए आया है या मुझे मरवाने के लिए आया है? मकई, बाजरा, ये सारी चीजें मेरे से क्या था लगे? तुमने तो मेरा लाज करवाना था, तुमने तो मुझे पसीने हो पसीने कर दिया। किधर है वो लाज वाला? तगड़ा समझता कानूना यखे ऊपर हो रहा। खबर है दादा कि तावाने बस तुम रे यखे बस तुम कि तब बिल्कुल यख तब सूर से जगा कि ताकि दीर उस जरा उस मरिया ये क्या कर रहे हो तुम शेर को बुला रहे हो ये तोपखाना किधर आ गया और तुमने तो मेरा लाज करवाना था ये बला कहाँ से ले आया और सदे अवाल डरता अवाल को कहीं दला सब में खराब से अवाल डरता अगर इससे लाज कराना है तो मुझे माफ कर दो मैं बिल्कुल ठीक हो गया हूँ ये लो अवाल डर सब मेरे पास अब बटुआ ही है سر پولیس تا مخبری کوئی کنا یو موقع دل درکو یو موقع بس بس زکا چه توپک زما کانون ده او گجر گجر میں اصل نون ده زید تنا دا مخونه مورت کوي زی یا او جمشي بیا داله کچتر علیا دا مډیر خکار دا خلق مدل ترا ته دې دندل کل گزر دی اے تاسو ته پته ده کہ توپک زما قانون دے او گجر میں گجر میں اصل نون دے مالم ٹیم راکا دا سرکاری کارنور پریدا مالم ٹیم راکا چی دا منی محبت خبری اکو چر تلڑ شو ڈوڑے اکھرو چی کلم زتا سر دا منی محبت خبری کوما نستا با فون راشی
خلکو پتا مند سو شو لزو خو بمڑا شم دا تا پولیس نو کری سم داوا مو خدمت تے ما درانے ادی کے زما سرم لاٹھی پروا نہیں نشتی راجا چھ دتا کو تو رسو پولیس والا یو منٹ کی منڈی ہوئی منڈی انسپیکٹر جان محمد خٹک دے زدے کارک بسرو گرونوں کے لوئی شویم وہ وچے روٹھائی میں تعلیم کرے دے زما پو کتاب کے بدماش تم اپ کول نشتے زجے بدماش ونیسم زدے اگا پا سر لو بھی کھوم کتا خٹکے نزہم لاہوری بدماشم لاہوری ماہم دلاہور بس کے لی دی اور زہم پختونیم دا قانون پا پنجکے چھے مجرم گیر سی اگر تو مرد کو ساتھ کپو نہ ہوا لے جی خزان نرسی خلاص کا ولے بس اس پکترا بس نوری و بدا سر تیر و تیر بدلو منگتا ہو گورا منگتا ہو گورا بس کو میرا مسوک ہے کیا بکواس کرتا ہے چپ کے تاسو چاچی دا مقابلہ اجی تلا جو دھاگے ہی اما تا ٹھیک تا میں تو منظور کرا منظور ہے
तुम कुमार जानू जानू दाता सौ कड़ल माँ को मजाक कोलो दाता सौ कड़ल माँ को तसर मीना गुल माँ को मजाक कोलो खुदे दी तबा का दसे मुकाबले सूख गई दाता सौ कड़ल माँ को दसर मीना गोला खराब खबर याद चाहता जमाना बगैर बदल बलचा मखान तन न पस पसर मात गड़ी अलमास जमंग दराने शेगा लो खान दा तटी रखा खबर है दी बड़ी पसरोस की नु दिस वन गड़ी तो दा खबर है मना तो सा खबर है मीने खुद जड़ा प खुशाले की मात तरह पैसा हम दा और ताकत हम जमास्ता पैसे न दी पका वादा के मा सरा ना ना जोड़े दे हमें दान गड़े दो वाले दमे दमा जो बता लो दे सपेड़ दस जवाब दर कौन का ना चित्तो बटोल उम्र याद लरे मीना चितर सो पूरी में उस पक चपरी नहीं खोल ली जरूरत कार खरा दी जमीना मुखबत में देर करेगी पता कुल रुपए में खर्चा करेगी नुकसानों में करेगी वो दास मुंग मुंडी को मुंग बंद शुरू जब पता बंद स्टार्ट पे सो मिले ना यो थोड़ा खमे वही ऐसल गोले जना मखजून हो बात सम सल गोले मोबा सब उठी चेप में सल रुपए उबा सब वाले राकेश जोड़े पे उखरा जानू उधरेगा जानू ओ जानू मालम लगते इमरा का زم چتا سر کینم یو دو خبر دمینیو کم اخر زم ستا د بچی مور یما ولی نہ چھڑ گیا ولی زستایم تہ زمائی مور کی بنا سے مانگل تا بڑا شما مور کرا بتا نہ مر بدرا لایا نشما Thank you.
शेरखाना उदरेगा अलमास खैर खुदे कना शेर बादशाह जुता ले ये खबर लरागली कुतुब जमा दा खबर मने अलमास दसरा खबरा असर के मसाता ओलाओ कोलाओ खबर कवा जिसदी अवे तो ब्याह बदे के जमा सर लाडशी कना शेर बादशाह जुता सर मीन को ओता सर वादा कोल गवाड़ शेर आलम सरा बमख के गड़ेगे और तो वादा खबरे समा सर के दासंग की सरा जुदा शेर आलम ना नफरत को नफरत अलमास या बाबा दे खबरा जस सोच को बोले यार वड़ो खबर ही नहीं दी हम जमा दोस्त है शेर बादशाह दा पुलिस वाला सा दोस्त है दा पुआ का मुंग जायज और ना जायज का कारण कहो तो दन मुंगता खतरा दा दा से नहीं तो सबा मु पसाओ की शेर आलमा तहिस फिकर म कवा हमारा और हमारा पटूल किस्सा पुआ करे ले अब ताता तन न पस ला सुन न लगे ए तर सो पुर जजवन देम करा श्रेष्ठ तरगे गरजा सही शुआ हां داسنگ مخلوق دے سپلو تم غارے لکھ دے پیسو تم غارے لکھ دے اے مجنون تو دلتا والے ناستے دلتا ستا پہ انتظار کے نازو با چکل بدا راجی یو تو ہم چی سپلائی راپ رہے دے بلتا ہم چی سپلائی راپ رہے دے خون با جانے بانو صرف ستا دا دی دن دا پارے دلتا کی ناسی ہے با چکل سپلائی ہوں باسی کو آو دادا نه نه ده دی ضرورت نیشته نه ما ده سریم ستا ده مینی ضرورت ده سڑی جوڑ شد سڑی جڑاگانی پریدا ما سر وادو کا او ما زن سر بوزا دلحن ستا دی ناوی دا خودی لزم ما ده زلخ خبر او کلا را ترخان اوزا ای خزی ورز پا ورز ده زانیم نوری غٹیگی دوم را خوراک دیو که غٹیگی غٹیگی بلکل ایدا تی سندا شوی سندا لمی وی یو خود گوندی گانر تا دی انڈیا وی کس کی بی بی موٹی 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 اس کا کیا کام ہے دیتا کس کی بی بی موٹی موٹی اس کا ہنگامی میں کیا کام ہے میرے ہنگامی میں تمہارا کیا کام ہے کس کی بی بی موٹی موٹی اے خزی دل تکینا اوزر آزم ہاں کین بالکیا
तो शेर बाचा को पतमने लगी सर तलाड़ो वैसे तपूसे हो का नेका तो शेर बाचा पतम आई तो शेर बाचा अब तो दरोर चा यार साथी मैं सब आगा पा आशक माशो पाई की वो दुपशवे ने आज तो सब पता था नेका दरोग ने माँ चलता पर जुन की दरोग ने दीवी दी बल्किया अगर चाह सरा शिकी माँ शिकी गई मंग तो खमुआ है का ना अलमा अगर कोई यकीन होगा किस्मतदार है किस्मतदार दास बलबले पसाओ फिर न दास बलबला वो सबम चले और दाह अगर माँ शिकी को बोले कि बबलू जी अगर वो सर दे इश्क मोहब्बत सरदरी हुई अगर माँ शिकी को सोप जा खबरे वो नमाज दमा کدا خبر دروغو خطا کنو تو بستان سو با سما خبر واورا دا گریوان می لکری دے بیا خبر یوکو ما چرتا پ زندگی کی دروغ نے دی ویلی تے خبر بس تال پورا پورا سب کچھ کر کما پپل سر گئی وینا نا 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 اگے یار نا اگے یار مار دے مار تمانم ہم شیرالم بدماش دے شیرالم
بادشاہ زمان ستا پا مسک چی شیرالم را روان دی داغی سو گو الباس زلی ونی پا دینیم چی تاوان دی بکی ور تا وردانگم کچاوی چی جانان دی بکی بیتا داو گورا تا ما ویڈیو گنی چی زیتا تا پا زندگی تی درو گنیم ننی پا پل سترگو بانی ہو گورا کسی ناس کی لکا لیلام چی اوی زده سواد پا حاغ دنگو دنگو غرونو کلو شیما چرت شپخو پریدا چی دا ورزی خلق چیریگی اوی بیات زمای او زستای مکنا چا پروا مکوا شیر باچاو بلکی صحیح وی تو خو زمان یار وی او ما درونو نکم نه گنلی دا سی نو کول پکار تالا داسی نو کول پکار تالا تو یار نا یار مارے یار مارے شیر آدمہ دا خبرہ نا دا یار تا اونم زمان دوست وی او اس بیم دوست وی اوے بیا دا زمانا دا دین تا پوسو کا دا دینا اے شروغ وی تا بکواس کی تا دا دمہ دا او دمی دا چا نخ پلی گی نخ پلی گی شیر علما دا څه کوئ چې په خپلو کې لاندې اوتی لیونی شوی یسم او زه لیونی شوی یم لیونی شوی یم لیونی شوی یم شیر علما دا څه کوئ لالا دا دروغجن دی دې دروغ وای دا زما مینا دا که زما په مینا دا کا چولې دا دا دروغجن دی دا دروغجن دی بس شرانه به بس بس هه نور زما د دوستۍ امتحان بانا بانا شرانه ما اډمې ته چاوي چې ټمې ټمې یار دې مړ شو وای دې کومې کوسي ټمې محبت کو ترغه پوری چې څوک بری دې ټمې د دمش بین په جیب کې پیسې محبت تا ڈمی پوری آگے پوری یا ڈمی سرا چی در سو پوری دے ڈمی ہو سنی بس اسپیکٹر صاحب بس تا زمان مجرہ کتلی دا تا زمان مینہ نا دا کتلی ما مینہ دا سر کڑی دا زمڑم دا سرین او جمدین دا سرین بس دے شیر علمہ بس دے پلا دوسری من خراب ہوئے زا زا لازا شیر علمہ زا بس دے شیر بادشاہ بس دے انسپکٹر صاحب خدا چت پمنس کے راغلے خدے خبر چنن بس سکے دا اور بیا دا جنے اس سما عزت دے عزت دے اللہ پامان دارا دا سلام دے ولی اونکو ولی ترکی نوش وسا سلام بتکے ترا روانے او زبا دیتا جواب در کو او دا دو مسلمانان ملک دے او دا یہودیان ملک نہ دے دا سلام بتو سماتا کہ ولی چیز بدماشی بدماش ما تا پتا دا چیتا بدماشی پوس لک سات پس دا زتانا طولت بدماشی بباسم اے تمہاں پہ جانے زوالدارن حوالدار زوالدارم چکدو کرے لے چموش ہا ودلی دا سما دا حوالدار زور سنگا اتختے دے دیرے خلا بچیا پیسے والا بچیا پیسے در کما اور زد دادے کو زمان پچھلا ارمان دی چھتا نے یوں لوئی سلی دی اور شوک سر بچیا پیسے کنوایا خواب
ستا پلار سم خبره کوي سید سکول تزه او سید کور ترازه پر دې خلکو سره خبرې مکوه د پم براند کانو چه وریگی هر یو کانے میں دزڑ پسر ماتی گی زخو روغ لے ونے کڑم د دنیا خلقو رو دوخ کو میں گریوان باندے سسی گی کم زما یارو اخو زما یار نشو تب سے زما یار سے نن میں داستانو داستا فزر گریگ دینو زکار وقتے حوز لیلا لیلا کب کتیا سوچو نہ اس نے جوڑی گی آگا انسپیکٹر دونا خطرناک سڑے دے چاہے نہ تو بدلا نشی آگستے چترالی ٹکوے شوکتیا اس ددی سوچن حسم نہ جڑے گی اس دا پچترے واخلا اولاد شاہ داغ خزا داغ بچی اور داغ پلار ختم کا انہیں چپدی کے بارے پیدائی اے جمشیدا راوڑا دا پچتر ہے جنن دا غا خاندان ختم کم ختم کم بیا واخ للا پچتر ہے او اللہ شاہ دا غا بچی او دا غا تول خاندان ختم کا ورزا پے راشد پسے بغیر اجازت سنگ رہنا ہوتی ماستا خوتن پختون کم اور ڈب زیاد کارے سب پختون نیم سخو صرف سڈم یم ڈم آو انتقام یم شکر و باسا چھپا دی وقت دماغ جان محمد زوینشتا
کنه دې زره بستا مړ وجودلو سرا استاد دوستانو بډا استاد وی انسپکټر زماره دې دوست ډیره پیسې کړي دا اونن ممن تاسو ژوند دې لپریدو تو به مونږ سمړ کې مرګ اور جون خدا الله پلاس کې دي اوس زمونږ د کورا اوس په دې سات اوس زمونږ د کورا شوکتیا ګوره صدا هغه راز یخ په بې عزتی رښوا لکه د خاري او د بوني د خرا دسته او باشن دادو بس مرګرو بس कमरा न बचिया ता होते पड़ा एक दिन داوته پړای ټیم وو دا له ستاره مرګ ټیم نو زما بچیا پلوشی زدی چاته پری خودم زما د مینې دنیا خورانه شو زما د مینې دنیا ورانه شو پلوشی زدی چاته پری خودم جان ماما دا بچے شوکتے او داغا مرکری راگری ہو زمانگ ہے دا حالاتو شوکتا نن با در سپی پا مر وجلم نن با در وجلم نن با در حالا سوکم خلاص نکی شوکتا انسپکټر سترګې سرې دي او مونږ خو په سلیمه لزان یو کنه چې پسل غل شي د خوراک سه میلو شي جمشیدیا ډېره ښه خبره دې وکړه پیس پکوه چې ځو مخنا خواشا تا به ما غزه ته ورسوم چرته کی می ستاف لار ستا خزا تا خوب بچی رسول دی او غلش بے غیرتا اغه ورته نا خو ما د ستا سوند بے غیرتا نو کفن جوړ کړو تاسو زما پلار او زما خزا
او زما زوی مړ کړو نلتی په تاسو په پښتو کې په ماشوم او په ښځې ډز نه کوي خو نن به زه تاسو ته خپله پښتو ښیم को नुकसान इसको जाने नहीं देना इसको पकड़ना है दामा तुम खतरनाक कारी राजा चो अर्जु पे हाँ राजा राजा का ना राजा अच्छा लो खाता खबरदार ठाकू मामा अपनी जगह से हिलना नहीं नहीं तो मैं तुम्हें गोली मार दूंगा चलो मणे मुतल तो वने रावड़े ऐसे जनाजगा होने दा, जनाजगा ते योसी मला। जरा दस्ता यार शोका तेरे। यार तो भयो सावे जमशिदिया, चिता चावे जने दे। ना जान मामत, इस बिगड़न वाले जने दे। بیا خود انسپکتر مرک پا ما لازم شو زکا چی اغز زما یار شوکتی رو جلی دی لگجر پا کتاب کے مافی نشتا زکا تو پک زما قانون دے او گجر میں اصل لوم دے शेर बादशाह ये तक देखो कौन आया या रखा या सतंदर रा प्रेव तो और दाम सूखा उस तेरे शेर बादशाह پزنگل کرا روانو او زما خو پیدا مخرور شک شو زکا می تالا روسته ره ای شو زگانو بریک دوی دا خو زما دوست جان محمد خطک ده بری دوی शेर बादशाह हम जिसको भी पकड़ के लाता वो तुम्हारा दोस्त भी कहलाता इसका मतलब है शेर बादशाह यारों का यार है और ये आपका यार है यार लख जान मामा दा बोरे समंग देनी हूँ प्लेनिंग दी जोड़ खड़े देखो बोले हम शरान हुई छिप पुलिस वाला बा شرطم اتبار نکے زکا پولیس والے دی پلا رمشی یون یو رد با داغب با گرب خیازے ولی تا قانون پانجا دیر سخت وی آخر یار دادی سنگر آپی خو پڑا نٹ لی کن او دیسی اچانک راگ لے یار زما با دی خبرو او خپا نشوے او بیا دیسی اچانک راگ لے
خیر خو کنا اما یارا تا کو سپات ولا یار اس کی کوئی خلاہ دور شو تو ما امن دی ہم راوی دا سر یار او شو پتی سما کو گا اغا شو گتے کو ما دس پی پر مر مر کو دس میں مر کو چا غرا تو نے نسل لے بو یاد ساتی بیا زدا ما پیسلو اوکڑا چی ما تا دخپل یار ملاو شی او خدے زنن تا سر ملاو کرم تا سر ملاو کرم خان ماما دا دا خو ما تا پتا دا یار دا خو ما تا پتا دا چی زبا دی تورو تیارو کی سنگش پیتی ہو اوے بزنو باندے غطا سکا کی دا غطا زکا چی با دی تورو تیارو کی دا خراب نشی یار اوے رازا من دې او تاسو دنیا ته بوزم چې د زړه ټول غمونه دې ختم شي ختم شي بس ګوره چې خفه نشي مینا مینا نشته ده پام پام دکان شي او مینا مینا نشته ده ګوره چې خفه نشي مینا مینا نشته ده پام پام دکان شي او مینا مینا نشته ده شیر بادشاہ دا زما دشمن لپنا ور کړی دا ستا یار جان محمد زما یار شوکتې وجلې اوه دا یار خو بیا سحا کمی کنا نن به دا هغه یار په بدل کې زه تا وجنم تا او ستا یار دواړه وجنم شیر بادشاہ د یارانو یار ته څه بې غیرته نه ده گجرا تا زما دشمن تا سات ور کڑے دے انن بده چندے نہ پریدم دا پولیس ماما گان مرالل بیو باسی میں پولیس سے بیٹھی رہتا شہر بادشاہ پولیس آ گئی ہے تم جانو پولیس جانے ہم ہیں تمہارے تو لیکن پولیس کی آگے رکھا جان ماما دا پولیس دی رات
وہ دے ساری بچا تختا تے تختوا چھنے دا لوکو تول کے لاڑو تو بیا وجا لڑا ممو تختی تے خرا دا تے خرا خو پنسٹی جانو جانو ہو شکا زوی اما جانو جانو ہو شکا زوی اما میں نے تو کوئی چڑیل جیسی بلی دیکھ لی سوک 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 دوری دل زو زو چھوڑے لئی اما تم میری نکیل ہو لیکن کیا کروں میں پروڈیوسر کے ہاتھوں مجبور ہوں تم تو میری جانے دیگر ہوں تاگر کو مانے ہو رہے بھی اپنی امی کے لیے بھول لائے ماں خوئے چھ بھل چالت دروڑے نا نا بس کا جو ڈیرہ خوش آلائی ہے تیری مسکراہت جب تم ہنستی ہو نا تو آپ یقین کرے میں بہت خوش ہوتا اس سے تو بہتر تھا کہ میں خواب میں دیکھ لیتا تاکہ یہ میرے سچ چلو شو سب خوب کے گوری لیکن میں پھر بھی مجبور ہوں تب میں تمہیں دیکھتا نہیں پتا نہیں کیا ہو جاتا شیر بادشاہ چنن میں کور والا اور بچی اچھی سڑ میں پاڑی چنن کا وہ کبھی نہ تلاشو یار جان ماما دا دا خبر دی خو کڑا خو دا دے دا اللہ بندہ تا پس ہر وقت پولیس لگے دے دے او تا تا پتہ را چنن سبا دا خواب پلارو کن اکیل دی جان ماما دا چس رکا تا برا نکے سبا سار وقتی بدا خیر دی صحیح شوا دیر خدا شیر بادشاہ وے جان ماما دا شیر بادشاہ نے ٹھیکا تمہارے اوپر پولیس نے 10 لاکھ روپے کا انعام رکھا ہوا ذرا بچ بچا کے ہم شیر خان کے ساتھ ہیں شیر بادشاہ کے ساتھ ہیں تو یہ ساتھ جائے گا صحیح شوا اللہ بخیر کی یار یار خپل واسو سپاتہ نه لګی دکلی السلام علیکم شیر بادشاہ سنگ ہے خیر تو شیر بادشاہ سا خبر ہے دا کلونو پس راضی ولی تو ماں سرمینہ نکے ولی ونی ولی ونی ستا خدا خپل زان سر غم دے
चल पिटीगी नरे हुगीगी छिदोरम ताता सचल पिटीगी ताजा उड़े जमाना कमाजा उड़े तेस्ताना ಹೇ ಜನ್ಮ ಮಾಡ ಹೇ ಜನ್ಮ ಮಾಡ
क्या सतल दर आप रे वो तू बाजार की स्टार तस्वीर लगे दले और पूरा नस लाख रुपए पे नाम हूं कलाम राजी द गम खबर रावड़े द खुशाले खबर दे ओवरज रान उड़ो यमोरिया तसे ज्वेन दे रावड़े जिद चल मामत पसर बांधे नस लाख रुपए वाली के दल तराजे सोच समझ सरबरा दे जका चे बेइज्जती बन खरे बिया यार सजन मामदा यम सार सार से होय म जोड़ा खड़े दा जालिमानो शेरबादशाह लड़म दसी प खुशालाय रा रवानो रातवई जी हुकूमत पता बाने लस लख रुपए यकी दी जरे खो मे गोड़ी चे लस दसा यू अलमा जान मामदा तर सो पोरे ज जों देम कना सो मद उलस परवा सा था और मद पुलिस अवे श्रेष्ठ के गर्जा या लख लड़मा देखो राशा जी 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 शेर बादशाह जी था तो पता ना कि जमंग यार रोटे कमा और चर ज्यात की दासी सिंह रटे हो तो जोड़ का कि बहावा की गर्जी वो पे कर्म कमा तमा नुम लड़म दे लड़म दासी सिंह रटे हो तो डक कमा कि दे बयाल साथी हो करना دا خو سپیکتر دی زده دا حل دی و زمون بسکی بخوا میگه زده چی دا لاور دی بیا با دار سلا پلاسی پریشان بدریم جان مامدا چی بیا تا خپتا دا تا خپتا دا دمونگ دا دوست یار چی شیر عالم زما دوست نو زما رو رو اوه یو طرف تا دوستی دا او بل طرف تا مینه دا وستا ہوا یار زستاو کم شیر بادشاہ دوستی خو تا نمی دا خرابا الماس خو تا سرمی نکی اگر کو اسی پو کباب کے اڈو کی جوڑ دے بچا یارا ولے پریشان ہے کہ منگا تا مل گری یار دا خبر سیدا داسو زمارو نے او سو کم یار ضرور ولے پتا سی زنجیروں کے تڑ لے شو پتا سی زنجیروں کے کو ماتوں میں نہ پختوں میں کچکی گی او کو نہیں ماتوں ما نہ مینرا نہ پات کی گی جان محمد کٹک تما بیزتیو کا او پمخ پس پیڑے ہوا لب او تارا تلا دام ہوئے کہ وہ تصر گھٹے دا چر سو ڈکا کیوئی اس کما لیلہ کلانا ما گورا پر یہاں ایک دوست نے کہ دا وڑے وڑے خبری رازی یا تا دا اگر تصویر راو وڑو دا سی دا غم زیرے بکے خبر پس پیڑے بے والے و دیکھ وہ دا دیس خبر شد پڑے پرے وے یا با غن نخلی یا با ماخلی برورا تبی میارے او اگر میں میار دے دانا چتا پرے دم او خوارم تبی مر گرے لانا با پرے دم او خوارم ایرہ کھا میرے منہ چی دی ان سبت اس نئی زمانے دغا یارانی دوستانی دی
سره پنی مت پری دی او لار شی پری دا مل چی سی او شیر باچا ما ما غلین بلکل پری خود دنن نفس دما دا لوز دی زبستا سره شیر باچا چی برخ تا پیر دنی من دوستا یارانی من تا سره کن او بیا غطا نیو ری دنی او چی غریب تا یو وار پوری او سر یاری وار کنی من تو کت خبر دیو در دا خبر دا آخر دا خلق بس ہوئی رے را شیر باچا وہ چی آگا نمو نوزی نوزی دے گا آزے یار تا ٹھیک ہوئی ما خود مخ کی پوا کرے ہوئی چی آگا سڑے ٹھیک نہ دے خود تا زمان نہ دا منلی کم منلی دے وی نونن بتا عورت نہ رات لاؤ تم آدا سی یارو دا سی واغا مال پا یارا کی داسی ٹک راکو داسی ٹک جسی بالکل ختم کم ختم خدا قرآن تو مورا دبا بتلاتے واخدا شکر دے چھتا پا ہوش کی رہ لی اس ما تا گورا چھتا دا غصر کم لو بکو ما دیوی جنے دا پارا اگا ما تم سترگی خولی دی وز گورا دا غصر حل کو ما فکر مکو شیر آلما بدی میشن کی منگستا مرگری مرگری جو خویم گجرا جان محمد خوشب دا مادا سی بیزتی کری دا چیز آقا نا بدل وقت شیر بچہ دیو جنی دا پارا دا منگ پر دشمنی کری دا اول با مونگ طول پت جمع داغن بدلا خلو بدلا لڑما او شیر آلما وارا پنچر شوی نو تس ما لرال تو غم مکوی زبدل شیر باچالا او جان محمد لا دا سی پنچر لگوم ٹول لمب یاد ساتھی اوئی با چھ وا گجرا وا وا گجرا وا ماسترا
چرتا روان آغا ورس کو دے مرگ پا نسید ما پری خود دابا دا ما شمان پا کتاب دا ما شمان پا دیر ایک دونی دونی و دو دونی چار خودی اے گجر پا کتاب دا ما فی نشتا چکا چھے توپک زما کانون دے او گجر میں اثر نہیں او لاڑے او زما د دشمنانو شیر باچاستا ملو تھی او دامن موری دیدی یالتا بے ما پسے دیر پت رد بھی دیدی کنزل خود را پسے ندی کڑی لاڑے لاڑے جنتی شوے زما کو قرآن شو خدے دے شیر بادشاہ کور آباد کی ولا من کو دو جن جونو والا دا خیت خراب اگڑا اس کو کلو سنی نو خام خا چھ تخم دیرن اوڑے والا لا پکی جی چھ تو چھ پراٹھے والا لا پکی جی السلام علیکم سنگ اے اے لیلا نن ز دیر زیات خوشحال ایم ولے کہ تزا ماشوی او زستا شما اوے رمضان لاڑ تباہ و برباد شو نن نہ پس ستال ماس نہ ستانم لیلا دے صحیح شوا خبر اورا دیو بل سر بر ڈیر ف اتفاق پانی جوانتے رہو صحیح شوا لیلا دا مرگری میں دو آدھا خوش آلے کی ڈزی کئی تکے نا زلگ باہر ورزم رائی دا تو دوستانو سر ملاو شا خوزر را شا بری شیر باچا انتقام شورو میں ڈالے بیتی نہ اکڑا ماسٹر نہ دے آگا میں دتا علی بیتی کو جان محمد آگا رستہ دما پمخ سپیڑا نا مخبل مخبانی سپیڑا والا مخبل مخ اے شیر باچا تا زما دا ٹولو نخ دوسوی او دے کتو دا دشمنی انجام تا دن زما دا لاس نشے بچ کے دے توپک سما قانون دے او گجر میں اصل نم دے نن بدا دے سپیڑ جواب دا توپک پا جب در کوم گجرا سب پکھائے کنن دی گوان دے بریدم گندہ اے घबराना नहीं तेरा जिगरी यार आ गया है एक एक को घूम के रख दूंगा
जान ममदा मुजरम जितने भी चलाक हो कानून के हाथ में आ जाते हैं। बादशाह कानून तावाले का असरा चिमंग दे पर गोले तुरे तुरे फिर बादशाह भागने की कोशिश नहीं करनी वरना मैं गोली चला दूंगा। आज तुम्हारी शादी का टाइम है, मैं आपसे तावन करता हूँ। जान मोहम्मद तुम पुलिस के वाले और मेरा शेर बादशाह अपनी दुल्हन के वाले और मैं इस मकई के वाले। सर इंस्पेक्टर हाथ खड़े। शेर बादशाह दासूशु ननु को जमुन दवादा और रजदा लेला जस पर नसीब के पेखाई ना गेन तीर्थन की अवे अपके गमा नसरा जोड़ा संभाल के दा और दादा वादा शुभ बंदियाँ और अस्तुलेरा। याराना द पुख्तनो याराना द